جي ادي اوهان ٻڌايو اڄ جيڪو صبح کان وٺي واقعو هلي پيو توهان جي مطابق توهان جو ڇا چوڻ آهي توهان پنهنجو نالو پهريان ٻڌايو. منهنجو نالو پروين آهي مان ايڇ او آهيان هائوس آفيسر مون سان جيڪو صبح واقعو ٿيو آهي شايد اهڙو ڪنهن سان به نه ٿئي پر اڄڪلهه سڀن سان ٿيندو ٿو اچي هتي جيڪو ماريو ويندو آهي هاسٽل ۾ ۽ پوء جيڪو خودڪشي قرار ڏنو ويندو آهي. ۽ نياڻين کي بدنام ڪيو ويندو آ هتي اسان اسٽوڊنٽ مرندا نه آهيون اسان پاڻ کي ماريندا نه آهيون هتي اسان کي ماريو ويندو آ اسان کي تحفظ نه آهي هوندو ليڪن پوء چيو ويندو آ ته خودڪشي ڪئي فلاڻي اسٽوڊنٽ خودڪشي ڪئي ليڪن اها خودڪشي نه آهي هوندي جيڪي 4-5 ڪيسز هن مهل تاڻي نياڻين جا ٿيا آهن انهن خودڪشي نه آهي ڪئي. اڄ هي واقعو جيڪو پيش ٿيو آهي اهو ڪيئن ٿيو آهي ڪير ڪير ان ۾ انوالو هيا انهن جا ڇا نالا هيا ڪائين بجي ٿيو آهي جي صبح جو 9 بجي جيڪو آهي ميڊم فرين ۽ عاتقه آئي جي ميڊم فرين جيڪا آهي سا اسسٽنٽ پروفيسر به آهي پڙهائيندي ٽيچنگ ڪندي آهي ۽ وارڊن به آهي ۽ عاتقه ان سان گڏ وارڊن ٿي ٻئي ملي ڪري آيون مان ويٺي هيس پنهنجي بستري تي روم ۾ ويٺي هيس اچانڪ سان اچي دروازو لاڪ ڪري مون کي گهٽا مارڻ لڳيون تشدد ڪرڻ لڳيون ۽ مٿان چوڻ لڳيون توهان غلام مصطفيٰ راجپوت جي توهان ڳالهه نه ٿا مڃو غلام مصطفيٰ راجپوت جيڪو آهي سو ڊائريڪٽر آهي. غلام مصطفيٰ رائو راجپوت جي ان هراسمينٽ جي الاهي دفعا ڪوشش ڪئي اڃا تائين نياڻين کي هراسمينٽ ٿي ڪري اسان ايپليڪيشن ڏني درخواستون داخل ڪيون ان جو ڪو به اڃا تائين اسان کي ريسپانس نه مليو ۽ مٿان وري اڄ جيڪو صبح جو اچي مون کي مارين ڪٽن مون کي گهٽا ڏنن مون تي تشدد ڪيا ويا جيڏي مهل مان رڙيون ڪري مان ٻاهر ڀڳس مان پيرنٽس سان ڳالهائڻ جي ڪوشش ڪئي ان ٽائيم ۾ هنن موبائل مون کان ڦري ورتي جڏهن هاڻي توهان ڇا ٿا اپيل ڪيو اعليٰ عملدارن کان؟ مين بلاول ڀٽو سي اپيل ڪر رهي هون ڪي يي شهيد بينظير ڪي يونيورسٽي هي. صحيح. يهان پي لڙڪيون اگر مين يهان پي آج نا بچتي تو شايد ميرا بي ايسي هي پنکي ڪي اوپر لاش هوتا اور بولا جاتا پروين رند ني خودڪشي ڪي. ڪيا يي هراسمينٽ ڪا جو هي ايڪ گرو هي؟ جي هان. اڇا جيسي ابي آپ سامني تو آئي هين ٺيڪ هي ميڊيا ڪي ايسي ڪافي لڙڪيان هونگي جو ايسي ڪافي لڙڪيان هين جو ابي تڪ هراسمينٽ هو رهي هين جي اگر ان ڪي بات نهين ماني جاتي ان ڪو سپليان لگائي جاتي هين اگر ان ڪي بات نهين ماني جاتي ان ڪو مارا جاتا هي هراسمينٽ اور زياده ٽارچر ڪيي جاتي هين جو لڙڪيان اپني پيرنٽس ڪو بي نهين بتا سڪتي ليڪن جب بي همين ڪال آتي هي بيٽا ڪيسي هو امي بولتي هي بيٽا ڪيسي هو امي ٺيڪ هين. هم ٺيڪ نهين هوتي يهان پي همين ايسي هي ٽارچر ڪر ڪر ڪي ڦر مار ديا جاتا هي اور بولتي هي فلاني اسٽوڊنٽ ني آج خودڪشي ڪي يه خودڪشي نهين هوتي يه مارتي هي مل ڪي سب مارتي هي.